يوم تبدل الأرض غير الأرض والسماوات وبرزوا لله الواحد القهار۔ ہما روچا کہ بدل بیت اے زمین پہ دگہ زمینیا و آسمان ہوں، و ظاہر بنت مردم ایوکیں و زوراوریں اللہ ءِ دیما۔ امام شوکانی گوشیت کہ اے آیت ءِ معنی ءِ توکا دوئیں ہبر بیت کناں کہ آسمانانی و زمین ءِ تبدیلی صفات ءِ لحاظا انت یا ذات ءِ لحاظا، بزاں اے آسمان و زمین وتی صفاتانی اعتبارا بدل باں، بزاں دگہ ڈول گندگا کایاں، یا ذاتی اعتبارا کہ آ وہدا اے زمین و آسمان نہ باں، بلکیں زمین ہوں دگری بی و آسمان ہوں۔ امام ابن جریر ءَ ہمے ہبر گچین کتگ کہ چہ قرآن ءِ ظاہر ءَ ہمے چیز زانگ بیت کہ قیامت ءَ زمین و آسمان اے نہ بنت کہ ہنی ہستاں، بلکیں بدل باں۔ حدیث ءِ تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو کہ قیامت ءَ مردم ہنچیں زمینے سرا مچ کنگ باں کہ آ چو میدہ ءِ نان ءَ اسپیت اسپیت بی۔ آئی تہا کسی واسطہ ہچ پیمیں نشانی و بیرک نہ بی، نشان نہ بی۔ صحیح مسلم، صفت القیامہ، باب فی البعث والنشور۔ چہ ام المؤمنین بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا روایتیں، آ گوشیت کہ من واجہ صلی اللہ علیہ وسلم ءَ ہمے آیت ءِ بابت ءَ جست کت کہ وہدے کہ اے زمین و آسمان بدل کنگ باں، گڑا مردم قیامت روچا کجا باں؟ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمائینت کہ پل صراط ءِ سرا باں۔ صحیح مسلم، باب فی البعث والنشور۔